السلام علیکم، میں تہاݙا اپݨا افتخار اپݨے یوٹیوب چینل سرائیکی شہزادہ تے دوبارہ حاضر تھیاں۔ تمام دوست احباباں کوں بس ایہا ہی ہکو ہی التجا ہے، ہکو ہی ریکویسٹ ہے کہ اساں دوبارہ یوٹیوب چینل تے آ ڳیوں تے ساݙا جو سنگنگ دا سلسلہ ہے او دوبارہ شروع تھیسی تے ٻہوں ہی دھوم دھام نال، پورے پروٹوکول نال سنگنگ دا سلسلہ شروع تھیسی۔ تے تمام دوست ساݙی ویڈیو کوں لائک کریسو، چینل کوں سبسکرائب کریسو، ویڈیو کوں شیئر کریسو تے ساݙی حوصلہ افزائی کریسو۔ تے اڄ جیڑھا نا آ ویڈیو بݨاوݨ دا مقصد کہ اساں دوبارہ یوٹیوب تے انٹری شروع کریندے پیوں، کیونکہ کافی مصروفیات، کافی تھوڑے ایسے مسئلے چلدے پئے ہن جیندی وجہ تے اساں یوٹیوب تے نہ آ سڳدے ہاسے۔ تے ہݨ الحمدللہ اساں دوبارہ پوری ٹیم دے نال یوٹیوب تے حاضر تھیسوں۔ تے آہستہ آہستہ پہلے اپݨی جو ہے ݙوہڑیاں دی ہک ریسلنگ، ہک تجربہ کار، ہک طریقہ بݨیندے پیوں۔ اوندے نال نال دوبارہ جیڑھا نا اساں پوری ٹیم دے نال حاضر تھیسوں تے اپݨے پورے ریکارڈنگ، پورے ویڈیو، پورے ݙوہڑے ماہیے سارا کجھ ساݙے امسن۔ تے تمام دوستیں کوں بس ایہا التجا ہے کہ ساݙی فل حوصلہ افزائی کریسو۔ Thank you, جزاک اللہ۔